ھۆرمەتلىك ۋەتەندىشىم، تۆۋەندىكى لېكسىيەگە دىققەت قىلىڭ. ئەنگلىيە مەتبۇئاتلىرىدا ئامېرىكا كىم جوڭ ئىنغا، يەنى چاۋشيەننىڭ باشلىقى كىم جوڭ ئىنغا رەسمىي قول سالىدۇ دەيدىغان خەۋەر شىددەت بىلەن تارقىلىشقا باشلىدى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 11-كۈنى رېيتېرس ئاگېنتلىقىنىڭ خەۋەرلىرى ئارقىلىق تارقالدى ۋەنبى تور بېتىدە. خەۋەر مۇنداق باشلاندى: بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ بىخەتەرلىك كومىتېتى چاۋشيەننى جازالاش قانۇنىنى ماقۇللاپ، ئامېرىكا بىلەن كورېيەنى ھەربىي مانېۋىر باشلىغاندىن كېيىن، كورېيە، ئامېرىكا بىلەن كورېيە، كورېيە ئارىلىدا ھەربىي مانېۋىر باشلىغاندىن كېيىن، چاۋشيەن تەرەپ ئارقا-ئارقىدىن يادرو تەھدىتىنى ئوتتۇرىغا چىقىرىپ، چاۋشيەننىڭ ئالىي رەھبىرى كىم جوڭ ئىن 3-ئاينىڭ 10-كۈنىگە بۇيرۇق چۈشۈرۈپ، چاۋشيەن خەلق ئارمىيەسى ئىستراتېگىيە قىسىملارنىڭ بارلىق يادرو بىلەن زەربە بېرىش ۋاسىتىلىرىنىڭ ھەر ۋاقىت تەييار ھالەتتە تۇرۇشىنى تەلەپ قىلدى. بۇنىڭ ئىچىدە ئەنگلىيە مەتبۇئات تەكلىپ بېرىپ، ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى كورېيە يېرىم ئارىلىغا يادرو قوراللىرىنى قايتا ئورۇنلاشتۇرۇش كېرەك دەپ كۆرسەتتى. دېمەك، چاۋشيەن يادرو تەھدىتى قىلسا، ئامېرىكا قوشما شتاتلىرىمۇ كورېيە ئارىلىغا يادرو قوراللىرىنى قايتىدىن ئورۇنلاشتۇرۇش كېرەك دەپ كۆرسەتتى. رېيتېرس ئاگېنتلىقى 3-ئاينىڭ 11-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ يادرو قوراللىرى چاۋشيەن يېرىم ئارىلىغا قايتىپ كېلىدىغان ۋاقىت يېتىپ كەلگەن بولۇشى مۇمكىن ماۋزۇلۇق ماقالە ئېلان قىلىپ، چاۋشيەننى جازالاش توغرىسىدىكى قارار بەك كېچىكىپ قالدى. مەسىلەن، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ بۇ قارارى كېچىكىپ قالدى. قارار كىم جوڭ ئۇننىڭ غالجىرانە ھەيۋىسىنى توسۇپ قالالمايدۇ. ئامېرىكا ۋە بۇ دۆلەتنىڭ ئىتتىپاقداشلىرى ئۆزگەرتىش ئېلىپ بېرىشنى تونۇپ يېتىش كېرەك. ئامېرىكا ۋە ئامېرىكا ئىتتىپاقداشلىرى ئۆزگەرتىش، كورېيە سىياسىتىنى ئۆزگەرتىش ئېلىپ بېرىشنى تونۇپ يېتىش كېرەك. چاۋشيەننىڭ ئۈزلۈكسىز يادرو سىنىقى ئېلىپ بېرىۋاتقانلىقىنى تونۇپ يېتىش كېرەك. تاكتىكىلىق يادرو قوراللارنى چاۋشيەن يېرىم ئارىلىغا يۆتكەپ كېلىشنى ئامېرىكا قوشما شتاتلىرى قارار قىلىش كېرەك، ئويلىشىش كېرەك دەپ كۆرسەتتى ئەنگلىيە مەتبۇئاتلىرى. لېكىن ئامېرىكىنىڭ چاۋشيەن يېرىم ئارىلىغا يادرو قوراللىرىنى قايتا ئورۇنلاشتۇرۇشى ئوڭايغا توختىمايدىغان بىر ئىش، دېدى يەنە شۇنداقلا بۇ مەتبۇئات. رېيتېرس ئاگېنتلىقى مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا قوشما شتاتلىرى ھېچ بولمىغاندا ئۈچ تەرەپتىن قىيىنچىلىققا دۇچ كېلىدۇ. بىرىنچى، ئامېرىكا قوشما شتاتلىرى ھەربىي ئىشلار خامچوتىدا خىراجەت يېتىشمەسلىك مەسىلىسىگە دۇچ كېلىشى مۇمكىن. كورېيە يادرو قوراللىرىنى كېڭەيتىۋەتمەسلىك شەرتنامىسىنىڭ بېسىمىغا دۇچ كېلىشى مۇمكىن. ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگو ۋە رۇسىيە ئوتتۇرىسىدا دىپلوماتىك مۇناسىۋەتلەرنىڭ يامانلىشىپ كېتىشىنىڭ بېسىمىغا دۇچ كېلىشى مۇمكىن. مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرى يادرو قوراللىرىنى كورېيە يېرىم ئارىلىغا ئېلىپ بارىدىغان بولسا، يۇقىرىقىدەك بېسىملارغا دۇچ كېلىشى مۇمكىن. ئاخىرىدا ئامېرىكا كورېيەگە راكېتادىن مۇداپىئە كۈرەش سادى سىستېمىسىنى ئورۇنلاشتۇرماقچى بولغانلىقى ئاللىقاچان رۇسىيە بىلەن جۇڭگونىڭ نارازىلىقىنى قوزغىدى. ئەگەر ئامېرىكا يادرو قوراللىرىنى چاۋشيەن يېرىم ئارىلىغا قايتىلاپ قايتۇرۇپ كېلىدىغان بولسا، جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتى ئېغىر زەربىگە ئۇچرايدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى، رېيتېرس ئاگېنتلىقى، ئەنگلىيە مەتبۇئاتلىرى دېگەندەك، ئەگەر مۇبادا كۈنلەرنىڭ بىرىدە يادرو قوراللىرىنى كورېيە يېرىم ئارىلىغا ئېلىپ كېلىدىغانلا بولسا، ئۇ ۋاقىتتا ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى قاتتىق تەسىرگە ئۇچرايدۇ، دەيدۇ. تەسىرگە ئۇچرايدۇ، دەيدۇ. ياكى ئامېرىكا قوشما شتاتلىرى ناھايىتى زور چەكتە ئۆزىنىڭ شەرقىي جەنۇبىي ئاسىيا دۆلەتلىرىگە بەرگەن ۋەدىسىنى ئەمەلىيلەشتۈرۈش ئۈچۈن ئامېرىكا بىلەن جۇڭگونىڭ ئورتاق مەنپەئەتىدىن ۋاز كېچىدۇ. دىققەت! يادرو قوراللىرى كورېيە يېرىم ئارىلىغا كەلسە، ئامېرىكا قوشما شتاتلىرى شەرقىي جەنۇبىي ئاسىيادىكى ياكى مۇشۇ رايون ئەتراپىدىكى دۆلەتلەرگە بەرگەن ۋەدىسىنى ئىشقا ئاشۇرۇش ئۈچۈن، ئۇنداقتا چوقۇم ئامېرىكا جۇڭگو مەنپەئەت ئورتاقلىقىدىن ۋاز كېچىدۇ. بۇ كاتتا سىياسەت ئىكەن جۇمۇ. ئامېرىكا جۇڭگو مەنپەئەت ئورتاقلىقىدىن ۋاز كېچىدۇ. ياكى ئامېرىكا جۇڭگو ئورتاق مەنپەئەتىدىن ۋاز كېچىدۇ دەيدۇ. ئەلۋەتتە، يەنە باشقا بىر تاللاشمۇ بار. ئۇ بولسىمۇ چاۋشيەننى داۋاملىق جازالاش ۋە چاۋشيەننى داۋاملىق يېتىم قالدۇرۇش. ئامېرىكا بۇنى داۋاملىق ئىشلەيدۇ، بۇ سىياسەتنى دەيدۇ. كەچۈرۈڭلار ۋەتەندىشىم، ئاخىرىدا شۇنى ئېيتايكى، ما مېنىڭ كامېرامدا سەل چاتاق چىقىپ، سۆزلەۋاتقان لېكسىيەم تۈگىمەي تۇرۇپلا ئۆچۈپ كېتىپ، ئۆزىچە ئىككىنچى نۇقتىغا چىقىۋېلىپ، مېنى سەل ئاۋارە قىلىپ قويدى. شۇڭا ئالدىراۋراق سۆزلىدىم، تېزرەك سۆزلىدىم. بۇنىڭ ئۈچۈن مېنى كەچۈرۈڭلار، ۋەتەنداشلىرىم.